هڪڙي امان نبي سائين جي درٻار ۾ ويٺي روئي پئي. سائين جن فرماين ته امان ڇو ٿي روئين؟ سائين روئان هن جي ڪري ٿي ته منهنجو ننڍڙو پٽ فوت ٿي ويو آ. هاڻي الائي جنت ۾ الائي جهنم ۾. صحابي چون ٿا جڏهن امان اها ڳالهه ڪئي، اسان ڏٺوسي ته نبي سائين پنهنجون اکڙيون مبارڪ بند ڪيون. رحمت جا هٿ کنيائون، رحمت جا هٿ هيٺ ڪري اکڙيون مبارڪ کولي ڪري فرماين ٿا امان مان تنهنجي ٻچي کي ڏٺم جنت ۾ حوران ان کي هندورن ۾ لوڏن ٿيون پيون. امان کان ٽهڪ نڪري ويو، کلي پئي. صحابي چون ٿا، نبي سائين امان سان هيئن به ڳالهاء، امان ٻي به ڳالهه ٻڌ، تون به اکيون پنهنجون بند ڪر، مان محمد رحمت جا هٿ کڻان، تون به پنهنجي ٻچي کي جنت ۾ اکين سان ڏس. چوڻ لڳي، سهڻا مان نه ڏسندم. وري نبي سائين فرمايو، جي ڏسين ته دعا گهران. چوڻ لڳي، مان نه ڏسندم. اتان جو هلي ته کلندي اچي پئي. سهيڙيون پڇا ڪنس پيون، وڃي پئي روئيندي. اچين ٿي کلندي ڪهڙي ڳالهه آ؟ چي مان نبي سائين جي درٻار ۾ ويم، نبي سائين کي عرض ڪيم ته منهنجو ننڍڙو پٽ فوت ٿي ويو آ، الائي جنت ۾ الائي جهنم ۾. نبي سائين اکڙيون مبارڪ بند ڪيون، رحمت جا هٿ کڻي فرمايائون، تنهنجي ٻچي کي ڏٺم، جنت ۾ حوران ان کي هندورن ۾ لوڏن پيون. ڀلا نبي سائين ٻيو به ڪجهه توکي فرمايو؟ چي نبي سائين ائين به فرمايو جي تون به ڏسين ته مان دعا گهران. چي تو ڇا چيو؟ چي مان انڪار ڪيو. سڀ چوڻ لڳا چري ٿي پئين، انڪار ڇو ڪيئي، اکين سان ڏسين ها. چوڻ لڳي، چري مان ناهيان، چريون توهان آهيو. جي ڏسان ها چئبو ته پيغمبر جي پاڪ زبان تي مان کي پت نه هئي. خدا جو قسم آ مان اکين سان ڏسان، منهنجون اکيون ته ڪوڙيون ٿي سگهنديون آهن پر منهنجي محمد سائين جي پاڪ زبان سچي آ.